اڄ توکي ڏسان سنڌ ڪهڙي آ. سنڌ سونهن به آ، سرهاڻ به آ، سنڌ موتيء جي مڻجاڻ به آ، سنڌ چاهت جي چانڊاڻ به آ، سنڌ محبت جي مانڊاڻ به آ، سنڌ شاهه جي بيتن جهڙي آ، اڄ توکي ڏسان سنڌ ڪهڙي آ. سنڌ محبت به آ، سنڌ پيار به آ، سنڌ وحدت جو ويچار به آ، سنڌ ڪڪرن جي وسڪار به آ، سنڌ شعرن جي چمڪار به آ. معزز محفل استاد صاحبان ۽ پيارا ساٿيو السلام عليڪم. جيئي سنڌ جيئي لطيف. اڄ اسين جنهن مقصد لاء گڏ ٿيا آهيون اهو مقصد صرف محفل موسيقي نه آهي، اهو مقصد صرف جشن ملهائڻ نه آهي، اهو مقصد آهي سنڌ جي نئين نسل کي سنڌ جي تهذيب ۽ ثقافت کان مڪمل طرح آگاهي ڪرڻ آهي. اها آگاهي اسين صرف ۽ صرف تعليم ذريعي ڪري سگهون ٿا. سنڌ هميشه صوفين، ولين ۽ بزرگن جي سوجهرو رهي آهي. سنڌ هميشه امن ۽ ڀائيچاري جو درس ڏنو آهي، جنهن جو ثبوت منهن جي درجي تاريخ آهي. اڄ کان پهرين 5000 سال سنڌ پرامن رهي آهي. جناب اعليٰ، اسان جي قابل فخر اسان جي سنڌ، مومل جي ماڙي جهڙي سنڌ، چادر چاندي جهڙي سنڌ، نوري جي نهد جهڙي سنڌ، ڀٽائي جي ٻولي جهڙي سنڌ، سچل ۽ سرهن جهڙي سنڌ، قلندر جي نگڙي جهڙي سنڌ، من موهيندڙ سنڌ، دل بهلائيندڙ سنڌ، اها سر سيد احمد خان جي دل، اها محمد علي جناح جي سنڌ، اها ذوالفقار علي ڀٽو جي سنڌ، تنهنجي سنڌ، منهنجي سنڌ، تنهنجي ۽ منهنجي خيالن ۽ خوابن جي سنڌ. جناب اعليٰ، سنڌ هڪ مشرقي ٻولي آهي، جنهن ۾ قرآن پاڪ جو ترجمو ٿيو. سنڌي ثقافت اسلام جو گڏيل ميلاپ آهي، جنهن کي صوفي ڪلچر جنهن کي صوفي ڪلچر سڏيو وڃي ٿو. مان هن تقرير جو اختتام هن شعر سان ڪندس. سنڌ سموري سون، سنڌ سموري سچ، سنڌ سڄي سرهاڻ، سنڌ ڀٽائي گهوٽ جي موج ڀريو مهراڻ، سدا آهن سنڌ.